اچھا واجہ، شما کہ استیں نوں بلوچی ءِ تہا کجام پوئٹری ءَ کنگ ءَ اتیں، تو اے پوئٹری کہ استیں، چی بابت ءَ ایں، چی ایشی تہا شما چی کنگ لوٹی، چی گشگ لوٹی؟ پرچی کہ شاعر ہما مردم بیاں کہ آوان تہا یک شریں فیلنگے بیتیں، یک آوان تہا احساسے بیتیں، سینسبلٹی یے بیتیں، تو ہما چیزا فیل کنن تو شاعر جوڑ بیاں۔ چی گشے تو؟ ہاں جوان، منی ہیال ءَ تئی جست ءِ مقصد اش انت کہ تو کجام سرحال ءَ یا یک خاصیں سرحالے ءَ کسیں شاعری کنگ ءَ یا کجام سرحال ءَ؟ ایگزیکٹ۔ بچار اگاں ما شاعری ءَ وھدے کہ شاعری ءِ جند ءِ بابت ءَ جیڑیں، تو اگاں ما آئی ءَ یک سرحالے ءَ گوں بندوک بکنیں، گڑا اش انت کہ تو بزاں شاعری ءِ ہما شہاریں، آئی ءِ شایگانی، آئی ءَ محدود کنگ ءَ ئے، آئی ءَ لک ءُ کسان کنگ ءَ ئے۔ ایگزیکٹ۔ چو کہ تو انچو پیسرا گوشگا ات کہ شاعری ءِ سیادی یا تعلق گوں انسانی مارشت ءُ مارگ ءُ فیلنگز ءَ انت۔ تو انسان، بنی آدم وتی زند ءِ تہا، آ ظاہریں پوریں زند ءِ تہا یک چیزے ءِ بابت ءَ نہ جیڑیت کہ بالفرض آئی ءِ چپ ءُ چاگرد ءَ باگے، پلاں، مرگانی تواریں۔ آ پوریں زندگی ءَ ایوکا مرگ ءُ باگ ءُ پلانی بابت ءَ جیڑت کت نہ کن۔ آ زندگی ءَ بازیں چیزاں گندیت، زندگی ءِ توکا آئی ءِ ہمک روچی زند ءِ راہ سرا وڑ وڑیں قصہ ءُ جیڑہ پاد کاہاں۔ عام انسانی زندگی ءِ مشکل ءُ ڈک بہ باں، زندگی ءِ جتا جتائیں قصہ بہ باں، یا کہ مہر ءُ دوستی ءِ کستیں درشانی یک ءُ دومی ءِ گوما، انسان ءِ گوما، یا قدرت ءِ پیداک کتگیں ہرچ ندارگ ءُ خوبصورتی ءُ زیبائی استیں، یک شریں ندارگے استیں۔ تو منی شاعری ءِ انچو بنگپ کہ استیں، یک خاصیں بنگپے نہ کہ من بگوشاں کہ منی شاعری ایوکا عشقیہ شاعری ہے۔ اچھا۔ یا ایوکا منی شاعری کہ استیں آ مزدور طبقہ ءِ واسطہ ہیں۔ یا ایوکا منی شاعری کہ استیں درچک ءُ دارانی تہا ہیں۔ بلکہ شاعری ءِ توکا ہر چیزے کہ ما دیستا، ہر چی کہ مارتا، ہر چی کہ زند ءِ سرا گوستا، اے سجہیں سرحال اے شاعری ءِ توکا مان انت ءُ ہمگرنچ انت۔ باز زبردست۔ تو کہ پوئٹری ءَ کنگ ءِ تہا ئے، تئی اے پوئٹری ءِ سرا گلوکاری ہم بوتا؟ باز بوتا۔ گوشت کنے تو کئے کئے ایشانی سرا سنگنگ کرتا؟ بلوچی ءِ ہمینچو کہ سنگر ہستاں جدید، آناں درستاں گوشتا تقریباً، استاد نورل ءَ بگر، شاہجان بی، عارف بی، نصیر بی۔ اچھا، اچھا۔ بلوچی ہمینچو کہ گشندہ ہستاں، کساس درستاں گوشتگاں۔ درستاں گوشتا۔ تو 500 ءَ 1000 ءَ برز سانگز بوت کناں۔ اچھا۔ گیش بوت کناں، بلے کم بوت نہ کناں۔ تو انچیں وتی مشہوریں آفیشلیں سوتے بارو گوشت کنے مارا، اے وتی پوئٹری ءَ را کہ کوئی بھی سنگر یا جتا باز فیمس بوتا، آفیشل بوتا؟ تقریباً منی کہ ہمینچو سنگر ءَ کہ استیں گوشتگاں، آ کہ استیں پاپولر بوتگاں۔ زبردست۔ آ گیشتر، آ کہ مثلاً مئے کرا شاعری ءِ ہما کہ کساس ایں یا اے تو کچ کنے، آئی ءِ پاپولر بوگ کہ استیں شاعری ءِ کوالٹی ءَ تو گیشینت کت نہ کنے۔ بوت کن کہ اودا شاعری کہ آ شاعری ما کتا کہ آ باز پاپولر بوتا تو بوت کن کہ آ شاعری ءِ پیٹرن ءِ توکا ادبی شاعری ءِ کہ استیں، شاعری ءِ کہ ہما جوہریں آئی ءِ پیٹرن ءِ توکا بلکیں فٹ مہ بی کہ آ بالکل کہ استیں لائٹ ایں۔ بالفرض آئی واسطہ من ترا گوشاں کہ آ نصیر ءَ بالفرض یک لائٹ دنیا کہ استیں منی گوشتا باز پاپولر بوتا سک باز۔ بلے آ کہ استیں اے شاعری انچیں شاعری کہ باز سبکیں، علمی حوالہ نزوریں۔ اچھا۔ کشتا منا تئی ملگاں کہ استیں آ سندھیاں پدا ایشی سرا کہ استیں زرتا ٹریک سرا گوشتا کہ استیں اردو ءَ گوشتا، دگہ زباناں سک باز گوشتا، ہمے حساب ءَ شاہجان ءَ گوشتا، دلبر ءِ سور ءَ خدا خیر بکن۔ بلے شریں کہ استیں شاعری ہم گوشگ بوتا کہ چونکہ نیت کہ پرچہ ساریا، ما روک اتاں تہاریا، ہمیشیں دنیا، شاہجان ءَ گوشتا۔ شاہجان گوشتا۔ تئی یات منا نیلاں سہیل ءَ گوشتا۔ کہ عبداللہ ثناء ءَ باز انچیں چیزاں گوشتا کہ منا نگندے میتگ ءَ ابیتکیں دمکاں گار بے، غمیگ بے، ملور بے، ابیتک ءُ بے توار بے۔ تو استاد نورا کہ استیں گوشتا۔ انچیں چیزاں کہ آ باز کہ استیں پاپولر بوتگاں۔ منی ہیالا ہرچ گشندہ کہ گشتگاں آ کہ استیں پاپولر بوتگاں۔ بلکیں باز نامدار، باز مشہور بوتگاں۔ اچھا، زبردست۔ واجہ شمئے مراگشی باز وشیں، ہمے وڑی مرگا یک کال نینگا، مگو آلریڈی یک کالر موجود ہیں۔ جی۔ اچھا۔ تو واجہ واپس ما کائیں وتی مراگش ءِ تہا کہ ہنچ ما گپا اتن شمئے شاعری ءِ سرا۔ تو اے شاعری ءَ شما اسٹارٹ کدی کو؟ شاعری طالب علمی ءِ زمانگ ءَ، منی ہیالا 987 یا 88 ءِ زمانگ بیت۔ اچھا، اچھا۔ تو کہ ما کسیں نوک طالب علم اتاں، کسان اتاں۔ تو مئے کرا یک رسالہ میگزینی اتکا، مولانا خیر محمد ندوی صاحب ءِ، کہ انچو واجہ مجاہد گپ ءَ ات کہ 51 ءِ، 49 ءِ یا 50 ءِ زمانگ ءَ کہ ادب، مطلب نوکی گام زوران بی، دیما آہان بی۔ اے ہما میگزیناں چہ یکے کہ 56 ءَ چہ پد، مطلب اومان ءَ چہ پد، اوشاں چہ پد کہ استیں در کیت۔ اے بلوچی ءِ بنداتی زمانگ ءِ کہ استیں رسالہ بوتا۔ و اے ہمک ادارہاں و اسکولاں کہ استیں شتا باقاعدہ، مولوی صاحب کہ استیں وت آئی شونکار بوتا، ایڈیٹر بوتا، بلوچستان ءِ دمگ دمگاں گشتا و آئی ءَ کہ استیں وتی کتاب ءِ واسطہ چندہ و پڑی جمع کتا۔ تو مئے اسکولانی توکا وھدے کتاب کہ استیں اتکگ ات تو ما ہم چہ بلوچی ءَ ہمودا آشنا بوتگ اتیں کہ بلوچی مئے زبانے، بلے اولی رندا نبشتانکی صورت ءَ ما ہمودا دیستگ ات کہ بلوچی ہم نبیسگ بی۔ پدا اسکول ءِ زمانگ ءَ لہتے اردو یا دگہ رسالہ اتکگ انت کہ زہگانی واسطہ بوتگ انت تو آہانی توکا ما نبشتہ کاری بندات کو اردو ءِ توکا دگرہ، بلے پدا ما چارت کہ وتی زبان ءَ نبشتہ کنگ مردم ءَ کو چو کمو وشتر بی۔ تو بندات ءَ ما شاعری نبشتہ نہ کتگ ات۔ بندات ءَ من رجانک، کسانیں کسانیں چیزاں رجانک کت و ہمے میگزین ءَ دیم داتاں، چاپ بوتاں۔ اچھا، زبردست۔ پدا کہ استیں اسٹوری و قصہ آناں کہ استیں رجانک کو۔ پدا مئے کرا ماہتاک بلوچی چہ کوئٹہ ءَ در کپی، مزنیں مدتے استیں کہ آئی ءَ بلوچ رائٹرانی باز کہ استیں حوصلہ افزائی و دلبڈی کتا۔ 90 ءِ زمانگ ءَ چہ اب چوکی ءَ، کراچی ءَ، بلے اب چوکی ءَ آئی ءِ رجسٹریشن بوتا۔ اچھا۔ ماہتاک لبزانک در کیت۔ تو اے رسالہ و میگزینانی گوما ہواری ءَ گوں ہما زمان، بنداتی زمانگ ءَ چہ ما نبشتہ کنگ شروع بندات کتگ ات، تو ہمے میگزیناں کہ استیں ما نبشتہ کتگ۔ زبردست۔ تو منی ہیال ءَ ہما زمانگ ءَ کہ استیں شاعری گوما ہوار کپت یا ما گوں شاعری ہوار کپت۔ باز وش۔ واجہ چی گوشگ ءَ ات؟ بچار واجہ یک گپے کہ زالبولیں رائٹرزاں یا شاعراں آ بایدیں دیما آرگ بہ بنت و آ بیاہنت یا شمئے پروگرام ءِ مراگش ءِ توکا آرگ بہ بنت۔ اے جوانیں گپے۔ یقیناً۔ بشیں کہ مئے کرا ادب ءِ یا لبزانک ءِ توکا زالبولیں نبشتہ کار آرت ءِ تہا واد ءِ برابر ایں۔ سک کمک انت کہ آ نبشتہ کنگا ہاں۔ بلے نبشتہ کنگا ہاں، شر نبشتہ کنگا ہاں۔ اچھا۔ انچو کہ واجہ مجاہد ءَ پیسرا مریم سلیمان ءِ کسے نام گپت، سفرنامہ ءِ حوالہ ءَ، نبشتانک ءِ حوالہ ءَ، وانندگی مردمے اور شر نبشتہ کن۔ اچھا۔ اگاں شاعری ءِ تو نام ءَ گرے کہ استیں بانک زاہدہ رئیسی کہ استیں آ پی ایچ ڈی کنگا ایں، ایم فل کنگا ایں۔ اچھا۔ آ شریں کہ استیں ناول نگارے، گدار نویسے اور جوانیں بلوچی و اردو ءِ یک جوانیں و شریں کہ استیں نبشتہ کارے و شاعر ءِ۔ زبردست۔ بلے چو کہ مئے کرا اکیڈمیز یا ادارہ باز کم آں، یا زالبولانی وتی چوشیں ادارہ ئے نیستیں کہ آ باقاعدہ کہ استیں، آ ما نبشتہ کاریں کہ زالبولاں، آہانا دیما آرگ و آہانا ظاہر کنگ بہ بی۔ یقیناً مکران سک، بلوچستان سک مزن ایں۔ اودا باز نبشتہ کار درکے، تربت ءَ باز ایں، پنجگور ءَ باز ایں۔ اچھا۔ بلے یک زمانگی بوتگ کہ مطلب میگزین مختلف میتگ و جاگہاں شتگاں تو ظاہر بوگ ءِ وسیلہ ہمے میگزین و رسالہ بوتگاں کہ آئی ءِ توکا نبشتہ کنگ بوتا۔ چو کہ مئے کرا رسالہ و میگزینانی وانگ ءِ یا زورگ ءِ میل یا رجحان سک باز کم ایں۔ و باز جاگہ سر نہ باں۔ بازیں جاگہاں دکاناں ہم کہ استیں آنی واسطہ مسئلہ استیں کہ اودا کتابانی ایر بوگ ءِ و دگہ بازیں جیڑہ ہم۔ و اے چیزانی نہ بوگ ءِ سوب ءَ و دومی، دگہ دومی یک ذریعہ ءِ کہ ظاہر بوگ ءِ نبشتہ کارانی، آ کہ استیں انٹرنیٹ یا سوشل میڈیا ءِ۔ بازیں جاگہاں بلوچستان ءِ انچیں دمگ ءَ کہ اودا اگاں کسے نشتہ نبشتہ و کاں، بلے آئی ءِ کرا کہ استیں ایکسس نہیں انٹرنیٹ ءِ کہ آ ظاہر بوت بکن۔ دومی سوب کہ آئی ءَ گوشت کہ من شاعری، واجہ گوشگا کہ من شاعری کنگ لوٹاں، منی زبان ءِ، منی کلا واجہ گتر ءَ چی، در ملک ءَ چی گوشگا، گپ کنگا۔ منی یلا زبان ءِ گوما ہمگرنچی تو شاعری بوگ لوٹے یا نبشتہ کاری بوگ لوٹے، درستاں چہ پیسر کسے تو وتی زبان ءَ دوست بدار۔ زبان ءِ دوست بوگ ایوکا ہی نہیں کہ من گپ جناں زبان منا دوست بی، بلکہ عملی صورت ءَ ہم کسے زبان ءِ دوست بوگ ءِ ثبوت ءَ بدے۔ آ چون بی کہ تئی کرا ہمے بلوچی ءَ کتاب چاپ باں، تو اشاں لوٹائیں، بزور، بوان اشاں۔ دگہ وتی سنگتاں ہم بدے کہ بلوچی زبان ءَ وتیگا بوان ءُ و آئی ءَ دگہ مردمانی دیما برے۔ بلوچی ءَ شریں، اگاں ما گوشیں کہ منی زبان، من دری ملک ءَ نشتگاں، منی زبان گار بوگا یا منی گونڈو وتی زبان ءَ بے ہیال کنگا، آئی ءَ ہم کستیں وسیلگ ہستیں۔ مرچی بلوچستان ءِ توکا مکران ءَ بازیں جاگہ شریں شریں جوانیں جوانیں فلم جوڑ بوگا آں، فیچر فلم جوڑ بوگا آں۔ گو کہ آ اسٹینڈرڈ ءَ شاید نیستاں کہ آنی کرا وسائل نیستاں، بلے کم از کم آ بلوچی ءِ، وتی زبان ءِ رکینگ ءِ سرا کار کنگا آں۔ اور تئی ہما سوشل ویلیوز کہ استیں بلوچی استاں کہ نوکیں پدریچ آہاں نزانگا آں، رسم و رواج ءَ نزانگا آں، فلمانی ذریعہ، ہمے تامرانی ذریعہ آہانی پجار بوت کن۔ تو باید اش کہ ہمے مردم کہ بہ دری ملکاں نشتگاں، آ ہمے مردم کہ اے پڑا کار کنگا، آہانی کمک ءَ بکناں، آہانا مدد بکناں، آہانا بزوراں، ہمے کتاب کہ چاپ باں، آہانی کتاباں بزوراں، آہانا بلوٹائیناں، و ہمے مردم کہ فلمانی سرا کار کنگا آں، آہانی حوصلہ افزائی و دلبڈی ءَ بکناں۔ ایشی ءَ چہ اے بی کہ تو زبان ءَ وتی لوگا گوں ہمگرنچ کنگا ئے۔ تئی چک، تئی فیملی، تئی ہمساہگ، آ اگاں یک لوگی ءَ دری ملکی ءَ کہ اودا بلوچانی مزنیں تعدادے بلے گپ جناں، دگہ زبان ءَ گپ جناں۔ بلے اگاں ما چائے یک چیئے سرا بیگاہ ءَ نشتگیں، ٹیبل ءِ سرا بلوچی کتابے اگاں ایریں، تو لامحالہ کہ استے تو ہمے کتاب ءَ چست کنے، یہ تاکا پٹگا لگے کہ اے چے کتابے۔ ضرور جستے پاد کے کہ اے بلوچی کتابے، تو ایشی ءَ کہ استے تو بلوچی کتاب یا بلوچی زبان ءَ بزاں کسے واجہ گپ تی وشی نا، لیکن یک مردمے واسطہ زبان ءِ وانگ سخت ایں۔ تو آئی واسطہ چی سجیشن؟ نہیں، بچار یک چیزے ایش کہ تو اے اسکرپٹ کہ استے سنسکرت یا یونانی اسکرپٹ ہی نہیں۔ من تو عربی ءَ کہ استے ونت کت کنے۔ اچھا۔ من تو کہ استے پرشین ءَ ونت کت کنے، فارسی ءَ ونت کت کنے، الفابیٹ ہمیں الفابیٹ ءَ۔ اچھا۔ ایشی توکا کہ استیں دگہ نوکیں الفابیٹے نیستیں کہ آ انچیں الفابیٹے کہ آ چدو پیسر منی تئی چمانی دیما نہ گوستا۔ اچھا۔ زبان وھدے کہ استیں دنیا ءِ گران چہ گرانتریں زبان سکگ باں، تو بلوچی زبان کہ استیں یک قومے آ دنیا ءِ کنڈ کنڈ ءَ شایگان ایں، تو من سرپد نہ باں کہ یک بلوچے کہ آئی ءِ پشدر ءَ کہ استیں ہون ءَ بلوچی ہوار ایں، آ وتی زبان اچھا، واجہ تو، تئی کجام آرگنائزیشن ایں، آئی سرا بلوچی میوزک ءِ سرا تو کار کنگ ءَ ئے؟ تو، جی ہاں، بلوچی، ہاں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی میں ایک آرگنائزیشن ہے کہ آ 2018 اکتوبر ءَ جوڑ بوتا۔ جی، جی۔ ما ہمے مارتگ کہ مئے یکے بلوچی ءِ زگریں زیمریں، ہاں۔ آ وہدے ہمراہی ءَ گار و بیگواہ بوان انت و روگ ءَ انت۔ ہاں۔ و دومی مئے ہما کہ سینئریں آرٹسٹ آں یا گشندہ آں، ہاں۔ آہانی واسطہ چشیں آرگنائزیشنی یا ادارہ یے نیستیں کہ آہانی ہاترا پروگرام و مراگش بکنت و آہانی ازم ءَ آہانی کتگیں کاراں ظاہر بکن۔ گڑا ہمے چیز ءَ را ماران ءَ، مئے بلوچی زبان ءِ یک باز مزن نامیں گشندہ ہے، سبزل سامگی۔ اچھا، اچھا، بالکل۔ کہ آئی ءِ واسطہ اولی پروگرام تربت ءَ اکتوبر ءِ ماہ ءَ مئے سوسائٹی ءَ، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ ایر کتگ ات، گوں تربت یونیورسٹی ءِ کمک ءَ کہ باز سوبمندیں پروگرامے بوتگ ات۔ تو پدا اے پروگرام کہ بوت، پروگرام ءَ چہ پد گڑا سنگتاں جیڑت کہ باقاعدہ ایشی ءَ یک آرگنائزیشن ءِ شکل ءَ دہیں یا دروشمی ءَ دہیں، چونکہ واجہ گلزار گچکی ات، داؤد بلوچ انت، اشرف محمود، خلیل تگرانی، اسحاق رحیم، بجار بلوچ و ظفر اکبر و اے بہرام بلوچ، اے مئے کلیں سنگت نشتن گڑا اشانا یک آرگنائزیشن ءِ دروشم دات کہ ما اشیا یک آرگنائزیشن جوڑ بکنیں۔ تو اے آرگنائزیشن جوڑ بو، پدا ما اشرا کہ استیں چہ گورنمنٹ بلوچستان کوئٹہ ءَ اشرا رجسٹرڈ کنائیں۔ و پدا دگہ یک مراگشے مارا حالا گپت کہ بلوچی ءِ یک باز مزن نامیں استادے کہ اے موسیقی سرا سک باز کار کتا، پی ٹی وی اور ریڈیو ءَ یا سک باز سوت و غزل گوشتا و باز کسے اسٹینڈرڈ چیزانا گوشتا و دیما آورتگاں۔ باز ٹیکنیکلی آئی ہما چیزانا دونا میوزکاں بنائینتا کہ آ چدو پیسر آ وڑا جوڑ نہ بیتگ، بلے آ کپتا و بزگیں۔ تو آئی واسطہ کراچی آرٹس کونسل ءَ ما یک پروگرامے کتگ ات کہ آئی مدد و کمک ءِ ہاترا و آئی شرف ءِ واسطہ و آئی فن ءَ ظاہر کنگ ءِ واسطہ۔ دیمتری یک پروگرامے پدا ما کلاسیکل گشندہی ءِ سرا، پہلوانی ءِ سرا یک پروگرامے ما مارچ ءِ ماہ ءَ گوادر ءَ کتگ ات کہ آئی ءِ توکا ایوکا کلاسیکل گشندہ لوٹائینگ بوتگ اتاں، آ پہلوان مزار ابراہیم ءِ شرپ و کمک ءَ دارگ بوتگ ات۔ کہ اے پڑ، کلاسیکل موسیقی ہما کنڈگا اتکا سر بوتگ کہ آئی ہم چوشیں ادارہ نیست و چوشیں مراگش و پروگرام نیستن کہ اشانا بلوٹائینن تو اشانی واسطہ اے پیمیں پروگرام جوڑینگ بہ باں۔ ایشی مقصد ہم ہمیش ات کہ ما نوکیں پدریچ ء نوکیں نسل ء آ بلوچی ء اصل زیمر ء زگریں زیمر ء آئی ء دیما پدر بکنیں۔ باز وش۔ او انو 22 نومبر ء استاد نور محمد نورل ء واسطہ پروگرام ملیر ء ما ایر کتگ کہ آئی ء شرف ء ساڑائی مراگش آؤکیں ماہ ء بوگ ء۔ واجہ مئے کہ استیں بلوچی واد پاس ہمدا ٹائم گوں ما کم ایں، الگ ء تائیں تو ما لوٹن کہ شما وتی کجام لاسٹ میسج ایں آوان مئے ویورزاں بدئیت ء مئے راج ء چاروکاں بدئیت۔ ما گوشیں کہ راج درست اچ پیسرا چو ما پیسرا گوشت کہ ما وتی زبان ء دوست بداریں و ہرچ گلے و ہرچ ادارگے کہ آ بلوچی ء ہاترا کارائیں، بلوچی زبان ء واسطہ کارائیں، بایدیں ما آہانی دلبڈی ء بکنیں، آہانی ہمراہداری ء بکنیں۔ و دگہ منی کلہ ہمیش ات کہ ما چو گوشگا اتاں کہ آؤکیں ماہ کہ ہمے پروگرام استاد نور محمد نورل کہ بلوچی ء مزنیں نامے کہ آئی ء باز خدماتاں بلوچی موسیقی ء ہاترا 22 نومبر ء ما ملیر ء کراچی ء کہ ہمے مراگش بوگ ء دنیا ہر جاگہ کہ بلوچ مارا چارگ ء ہاں تو آ استاد نورل ء مراگش ء بلوچی میوزک پروموٹر سوسائٹی ء اے مراگش ء المی ء بہر بزوراں و آئی ء بہر جوڑ بہ باں، بلکہ سوسائٹی ء بلوچی میوزک پروموٹر سوسائٹی ء کمک ء بکناں و آئی گوما ہمکوپگ بہ باں تاکہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی بلوچی ساز و زیمر ء ہاترا، بلوچی ء زگریں زیمر ء ہاترا گیش ء چہ گیش کار کت بہ کنت۔ زبردست واجہ، منت وار، باز منت۔